ائي مائي ٿورا پيو ڪيو. انڌو ٿي پيو آ. ڏسين نه ٿو ته اوزار ٿي تکا ڪيم. ائي توهان جا اوزار مون ڏانهن چڱا آهن. جيڪڏهن اهي مردن وارا اوزار سڀاڻي مايون کڻنديون ته پوء مردن جو ڇا ٿيندو؟ نه کپن اسان کي اهڙا مڙس، جنھن مان نه سڄڻ کي آسرو، نه دشمن کي ڀو. هي مان ويو منجهه گرمي سرديء ڏي، اهڙي تاريخ ڇڏائي ٿمان، جو وطن جي هڪ ٻئي کي چيڀاڙا ڏينديون. ادا بي نفسيون هن، ڀائرن وانگر نڪ جون ڏاڍيون هن. ۽ مون ته ڏاڍا نڪ وڍيا ٿمان، ۽ لچڪڻي سان نڪ جا وار ڪڍيا ٿمان. انهن جو نڪ لوسڻ جو آ لوسڻ جو، جيترو وڍ اوترو ڦٽندو. تنهن ڪري ئي اوزار تکا ڪري تياريون ٿيون ڪيون مڙسن سان مقابلي لاء. ادا مان مانڌاڻي آهيان مانڌاڻي، جيڪڏهن ڦيرو کاڌم نه ته ملڪ لسي ڏسندئين. مان به حاجياڻي آهيان حاجياڻي، جي هوڏ تي چڙهيس نه ته نورل ۽ ڀورل جي لوڏ لاهي ڇڏينديس. اي ادا، هي ته صفا گرم لڳيون پيون آهن، اهي ڪنهن کي به ڪجهه ڪري سگهن ٿيون. ڇا ڪيون، اسان جا ڀائر ته رنن کان به ويل آهن. اهي زالن کي ته مڙس ڪري ڏناسين، پر نڀاڳا رنوٽ نڪتا. اي ڪجهه نه ڪيو، پاڻ ۾ ٺهي وڃو. سچي مان اها ڳالهه نورل ڀورل سان به ڪئي آهي. توهان مڙس ماڻهو آهيو، ماين جي معاملي کي ٺاهيو، رڳو ڊاهڻ جي پويان آهيو. في الحال توهان جي مڙسن کي ته مان خوشبو ڏئي آئي آهيان، تنهن ڪري مان صلاح ٿي ڏيانو، ٿوري لٺ به ڏيکاريو، ٿوري چٺ به ڏيکاريو، ٿورو نرم ٿيو، ٿورو گرم ٿيو، ٿورو نرم گرم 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 نرم نرم ۽ صفا چنبڙي ويندؤ، چقمق لڳي ويندؤ، ٺهي ويندؤ پاڻ ۾ سچي. اڙي ويهه هيڏي ويهه ويهه. هاڻي ٻڌ. ها. هي پئسا ڏي پاڻ ورهايون. جيئن هڪ جيترا اچن. ها. هي ٻه تون. هي ٻه مان. ها، هي ٻه مان. نه، مون کي بس 20 رپيا. نه بابا نه نه، ننڍڙو آهين، ايڏا پئسا ڪمائي ڇا ڪندين؟ هڻائي پادر. هاڻي ڳالهه ٻڌ، هڪ ته مان تنهنجو پيء آهيان ۽ ٻيو، ٻيو ته حاجي لڪڻ کان پئسا مون گهريا آهن. اڙي توکي ته رپيو به ڪونه ڏي ها. هي ڪيئن نه رپيو نه ڏي ها. آهيان اڌ، ڪم ڪندو آهيان سڀ. به مان ان کي سڀ ڪجهه ٻڌايان ٿو. اڙي نڀاڳا، اهي پئسا پاڻ آهستي آهستي خرچ ڪنداسين ۽ ها ڪجهه پئسا هوا کي به ڏيندس. مان وري 20 رپيا بچيل بندري کي ڏيندس. مون کي شرم ايندو. ۽ ٻڌ، اها ڪوشش ڪجانء ته ڳالهه ڪٿي ٻاهر نه نڪري. نه بابا، ٻنهي پاسي هٿ هوندو. اها ٿي حرام جي ڪمائي. سوپ سيريل جهڙيون زالون تهڙا مڙس تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.